شوف الطعام مشلوع وغير دمي من قصتي للجوع. خيوط الطارن ما إلهن رجوع، شايلهن بسين الراس مرفوع، خل تشهد الحاجة وكل الربوع، علي جرى وكل صوت ماضي. هاي ما تبغى من بحرها. ابوي ها شنو؟ ابوي شنو؟ شنو راح تبقى نفسي؟ حتى لو والله ذاك اليوم رحنا انا وياك، تذكر؟ ايوه. بيت يا وحاج شنقال؟ ايوه. من اخذ الغوصه وفيها والسلام البيسيه وطلعنا كم عندنا يا وحاج شنقال. طلعت المشواريه وش بنقول؟ شو بقول؟ ابو شمشونه ولاد علياوي ما عليك انت تقدر اطلع من احسن لك. ايوه. اني شتان اللي نطيح قلوب العلامة، اللي نحطم نسوان السلف كلهن، الجلوة منا ما نلطم حتى لطم. اي والله. ابوي ابوي انت مداهمة. نداهم حتى نداهمهم.